حانتي صبون حمانو كاب تخكل زي تفلت قيازي تسقبت قول حمش عمت هسان أو كبدا وشتي قول عخم زلن أو شعات سمنات وش تقتولد كم زخونة انت تسمعوا انتي تولي مسلكم سلام نايت كيلافس بيتسب زيني علمنا بعد من اشتنا دخت بهالزوقعتن قناب حمش عمت أول عزولدتن نايلينا مدينة زدنا تاريخيو لينا كم أوروبيان قواصرة أب 1933 عام تمرت كاوبات يوريلو مدينان كابدي فيكتوريا لوسين أب بيروش تركب حانتي مندر استولدت تقون كاب 9 دق ومشتي لينا تحنت نيرا لينا نيرو عامتها نايلدتا مع التخبيرة دحر وحدا توارح ولدا قاشا زخونه نجر أب نايقوال مسلمنت كستوعل جمرو نايلينا خبدي كاب جزينا بجزين دعاوي مخاز جمرن تخون نجرجن ولدا نتي نجر كان قلب موساد شلايل مولا كان تحلفو وتي نجرجن كاسبو اس شلايل كان محلاف كبيد ندخونه كخد جمره أبت خبابي أخل زبالنا حكمنا قرقلو سلازي نبرة قالوا بنا بحكمنا خوصدوا ولا كنت زي قالوا شدشتوار حمس خناقن نايت خابي نبرتي نايلينا قداي بزملكت نولد دام حتاتن زخونا نقر كقول خمزلو ومحساهم كو جمروا نزي تختيلون ولدا نلينا أبيرو حكمنا خرخبلو نابز خقلو أبقروا أم نابزلو ختم خوصدوان كمر مروان تجددوا كوينجن أو مسبت وحول سمعوا وزينا بتعمد نقصن نمأمان زخبت زينا نتخون لينا نايشو عطورحي نفس تصرمخنا اتهم دكتورات نولد دار الدقوام بساعاتو دكتورات نوع علوم نتي نقر نمأمان تشقر نتخونو لينا قن نتي قداي نمرد زخناي عدم خلص زينا برات من مكرداي كأل النيروم ناي حكمنا بعلمياتات بزقبر ومستفالو يمرمراتات لينا فليز بالا بلمدي أبو زحسوا زي خصت مزار ملمس تتحزة بريكوشيس بوبرت استبهاله هزانات عدميهم كبصحه بقلطف نعام هوانن نعام ادم نخبقعو ابسونتهم لوطታት زقالاتف كم زلوا استفلت انتخون اتخونه ابدق انستيو قدمي 8 عامت ابدق توعتي خعا قدمي 9 عامت زخصتيو اب كلتيوم صوتا زخصتو ناي سبنت لوطታት زلو انتخون لينا اون كمزي زباله ناي سبنت لوطي غنا ابن اشتون عدمي اولا كون تجمرت ولدا ግን ነቲ ነገር ክንዲ ዝኣክል ግድረት ስለዚ ሃውዎ ሸላይሎም እዮም ሓሊፎም ነይሮም ናይ ሕክምና በዓል ሞያታቱ እንተኾኑ ኣብ ናይ ስራሕ ዘመኖም ከም ናይ ሊና ዝበለ ኬዝ ኣጋጢሞም ከም ዘይፈልጥ ተዛሪቦም እዮም ናይቲ ጥንሲ ነገር ሓቂ ኮይኑ ሊና ካብ ዝተሓሰበ ቀዲማ ኣብ ውሕዳት ሰሙና ዝተጸበይዎ መዓልቲ በፂሑ ወዳን ሙላድ ናብ ሕክምና ጣብያ ዘምርሐት እንትትኸውን ብዙሓት ዝተሓሰበ በዛን እሽን ቆልዓ ንእሽን ሰብነት ብኸመይ 2.5 ኪሎግራም ክብደት ዘለዎ ህፃን ቆልዓ ክትሽከም ከም ዝኽኣለት ነይሩ ነቲ ህፃን ንምውላድ ምሙኳርን ናይ ሊና ህይወት ብፍቓድ ካብ ምጥፋእ ይነኣስን ኢሎም ወላ እኳ እንተሓሰቡ ሓኻይም ግን ተኣኻኺቦም ዝወሰንዎ ውሳነ ሊና ብሰርጀሪ ክትወልድ ዝወሰኑ እንትኾኑ ኣብ መወዳእትኡን ሊና ወዲ ተባዕታይ ክትወልድ ክኢላ እያ شمؤون بزوالدا دكتور شم مسرت جيراردو إلى سيمتو وداون نابستو ولدت المندرو سيدا حاويرون كعويز جمهور نتخون اتهزان 10 عامت كساز ملو لينا حافتو 5 خونه زفلت اتهزان 10 عامت مسملو اجن ادي يقال 15 عامت لينا 5 خونه تردى زينم امانو بتعمي زخبت زينا اب ملا بير خونه اب زغري عالم عوي مزارب مخانو ناي بزحات قلبي نابز بيتسب كصاحب جمره ات زينا كاب استحسبن لعلي اب استفلالو غازيطات بصفحات مزرغح تختيلو بزحات لينا مدينه بمجمريا درجه بخمي كطنس كم زخالت نايت قلع بخا من يزبل حتو خلعال تجمرن تخون بزي عدمي ازغبر زخونه صتاو ركب اگديلكا خمد فارز قصر مخانو بوليس مرمرو قصيل نيرو نايت قداي بعل بيت زخونتن غنا هصان بمخانا مخنيات بزعبات قداي ولا كنت تحتتت ملسين مهاب زخلا ناي امر بسلت بصحتن نيرا ان نت قداي حوسو سبلو من مكو اكلاني عاوي سب انتخونه اتحاسب ان ادمي انغن غنا عشل نيرو بتي بل بزيغن بولاويس اب حدا نجر رغصنيا نيرو نسون لينا بعد مكاب اب زبل سب كم استدفرت ازي سب من يزبل حتى جن نايت مندر نبرت دق اساس انا قداي نيرو نموصارم زخبد ميدياتاتون ناي لينا بيتسب انترفيو مغبار بتدغاغام حتون تقرب لهم مساتهم جن ولا حدا خيتقبل قريو مخنياتو خعا جنا قلعنتا كيطعامت نياد خبيد حلافنت كتشكم استقدرت قالهم محزن تاريخ الميدياتات زينا مدماغ تقاملو سلازيدلي نيرو حدا ميدياتاتون انترفيو خغبر لهم نمأمان ناب امريكا وسيدهم كم زازناقعوهم قال زاتولهم ولا كنت نبرو نساتهم جن حتتاتهم بملء ورق جبروا بزيت صنعمت كلهم مخنيات حدا ناي لينا تاريخ حسد كم زخونن كونه تبهايلو استمهازا خم زخونه غيرم زوصروا نيرم ነገር ግን ብዛዕባ ሊና ጥንሲ ጭቡጥ ዝኾነ መርዳእታ ብናይ ሕክምና በዓል ሞያታት ዝርከብ እንትኸውን ጥንስቲ እንዳሃለወ ዝተላዕለ ተራጅ ኣብ ከብዳ ውሽጢ ጥንሲ ከም ዝነበረ መረዳእታ ክኸውን ዝኽእል እዩ ብዛዕባ እቲ ጉዳይ ብኣንጻር ገይሩ ንምፅራይ ዝምኩር ዝነበረ ኣብ ኮሎምቢያ ዩኒቨርሲቲ ናይ ህፃናት ክፍሊ ውሽጢ ተመራማሪ ዝኾነ ፖል ኮዌዝ ሊና ናብ ዘለትሉ መንደር ብምኻድ ብዛዕባ ኩነታታን ምዕዛብ ዝረኣየውን ብጽሑፍ መልክዕ ክውፅእ ዝኽኣለ ተመራማሪ እዩ
ፖልኮም ዝበሎንቶ ኮይኑ ሊና ናይ ዓበይቲ ሰብነት ጥራሕ ዘይኮነስ ምስ ዕድሚኣ ኣንጻር ብፍጹም ዘይጽበ ናይ ኣእምሮ ብስለት ዘለዋ መስተውዓሊት ቆልዓ ምዃና ይሓብአን ካብኡ ተወሳኺ ሆዜ ሳንዶቫል ዝተባህለ ናይ ስነ ተዋልዶ ሓኪም ከም ዝበሎ ግን ሊና ካብ ወዳን ላዕሊ ምስ ባሙላ ምጽዋት ዝበለጸ ከም ዝሐጉሳ ዝተዛረበ እንትኸውን እዚ እውን ሓላፍነት ማለት እንታይ ማለት ከም ዝኾነ ብቕጥዒ ካብ ዘይተረዳእ ህፃን ቆልዓ ዝጽበ ባህሪ ምዃኑ ተዛሪቡ እዩ ነገር ግን ናይ ቁልዕነት ወዳ ዝኾነ ጀራርዶ ነዊሕ ዕድመ ንምንባር ኣይተዓደለን ብዘሕዝን ኩነታት ከም ኣውሮፓውያን ኣቆጻጽራ ኣብ 1979 ብናይ ዓጽሚ ሕማም ብጣዕሚ እንዳተሰቃየ ድሕሪ ምጽንሑ ኣብ 40 ዓመት ዕድሚኡ ህይወቱ ክሓልፍ ክኢሉ እዩ ሊና ኣብ ናይ ጥንሳ ወቅቲ ዝተወሰዱ ፎቶግራፋት ክልተ ጥራሕ እንትኾኑ ናብ ኢንተርኔት ዝወጽእ ግን ሓንቲ ጥራሕ ነይራ እዚ እውን ቤተሰባ ምንም ዓይነት ናይ ሚድያ ሽፋን ዘይደለዩ ከም ዝኾኑ ብግልጽ ዘርኢ እዩ ሊና ኣብዚ ሕዚ ሰዓት ናብ ፔሩ ብምምላስ ንነዊሕ ዓመታት እናተመነየት ዝነበረት ህይወት ሰላማውን ዝተረጋግዐን ህይወት ብምምራሕ ጸንሐት እንትትኸውን ኣብ ዝወለደትሉ ሆስፒታል እውን ብዘዋለደ ሓኪም ዘቕርበላ ናይ ስራሕ ዕድል ብምጥቃም ኣብኡ ተቆፂራ ብምስራሕ ብዘጠራቐመቶ ገንዘብ ዓርሳ ተምህር ጀመረት ከም ኣውሮፓውያን ኣቆጻጽራ 1970 ዓመተ ምህረት ሊና ራዌል ጀራልዶ ምስ ተባህለ ሰብ ሓዳር ብምስራት ካልኣይ ወዳ ክትወልድ ዝኽኣለት እንትትኸውን በብዕለቱ ምስ በዓል ቤታን ወዶም እንኳ ዘብልዕዎ ክሳብ ዝስእኑ ናብ ዝዓበየ ሽግር ወዲቖም ነበሩ እንትኾኑ ሕዚ እውን ግን ብብዙሕ ዶላራት ገንዘብ እንዳተለመኑ ኢንተርቪው ክትገብር ንዝሓትዋ ሚድያታት ግን መልሳ ኩሉ ግዜ ኣይኸውንን ነይሩ ኣብ ጽኑዕ ምትካላት ጸኒዓ ዝነበረትን ዝተሓበ ህይወት መረፀትን ሊና ምስ በዓል ቤታ ብጣዕሚ ድኻ ዝኾነ ናይ ፔሩ መንደር ውሽጢ ሓደ ኣፓርታማ ተኻርዮም ከም ዝነብሩ ይፍለጥ ነይሩ ንመወዳእታ ግዜ ብዛዕባ ሊና ዝወፀ መርዳእታ እዚ እንትኸውን ናይ ዓለምና ብዕድመ ንእሽተን ዝኾነትን ክሳብ ሕዚ ብሂወት እንተሃልያ ብዝመጽእ ናይ ፈረንጂ ሴፕተምበር 91 ዓመታ ክትኽብር እያ ተባሂሉ ይሕሰብ እዚ ብጣዕሚ ልብኻ ዝሰብር ናይ ሊና መዲና ናይ ህይወት ታሪክ እንትኸውን ክሳብ ሕዚ መንነቱ ብዘይፍለጥ ሰብ ምኽንያት ገና ኣብ ቁልዕነታ ኣደ ኮይና እያ ከምኡውን ናይ ዓለምና ብታሪክ ብዕድመ ንእሽተን ኣደ ዝብል ሽም ወለካ እንተረኸበት ነዚ ተግባር ዝፈጸምላ ሰብ ዘይምርካቡ ግን ብዙሓት ኣቆጢዕ እዩ እምበር እስከፍትዋ ተኸታተልቲ ናይ ሎም ማዓንቲ ፕሮግራምና ነዚ ይመስል ነይሩ እዚ ቪድዮ እንድሕር ተመችኩም ላይክ ምግባር ከይትርስዑ ከምኡውን ኣብ ቀጻሊ ክንራኸብ ምታን ሰብስክራይብ ምግባር በብግዚኡ ዝለቆም ቪድዮታት ናኹም ክበጽሑ ኢኻ ናይ ደወል ምልክት ብምንካብ ቤተሰብ ኩኑ እንዳበልኩ ኣብ ቀጻሊ ክሳብ ንራኸብ በብ ዘለኹም ሰላምን ፍቕርን ተመኒየ ቻው